Bonjour. السلام عليكم. Ça va؟ لاباس؟ Ça va شوية؟ عسلامة. كلشي مبروك. Ça va؟ كلشي مبروك. عقوبة لدكتور ريسك ان شاء الله. أمي شنو؟ Ça va؟ لاباس؟ لاباس؟ كلشي مبروك. لاباس؟ كلشي مبروك. الله يبارك فيك. لاباس؟ فرحت؟ مليان. ممكن صح كذا. جميعا. ان شاء الله الله يبارك فيك، يحفظ ربي ان شاء الله. الحمد لله يفرح. ان شاء الله ان شاء الله. بجوي أسامة. شحال شو تقرات؟ Sciences expérimentales bac. ال bac شحال توت الباكيني؟ 15:35. الله يبارك، كلشي مبروك في الله. يبارك فيك. حكوا غديني كي تبريباريت la période ال bac. La période ال bac لا تشور stress وسني نقورا أكديس بانا ما كنو وثشيت فيرا mais bon تولات تولات لازم لي تبريباري déjà les feuillets واحد les résumés كي personnellement لي بريباري كلش مع la dernière semaine تلا الراحة en plus des petites révisions كان. D'accord. منين كيعاونوا durant la préparation كي؟ اما les profs les cours. شتي تروح les cours انت à domicile غورك؟ Non تروح غردينا les cours prof هانيه. واحد les cours تاع Zoom et des profs YouTube تاع اليوتيوب يعاون بزاف. D'accord. ام كي تحوصت le premier examen اللي تسعدات avant تكشموت؟ Premier examen لا difficile مليح باش اللي تشور stress. T'as essayé de gérer. قريغ هني دي سين بيدا مزوار سوا مك اختار غيون اللي غعمض خما نكي الشعر ومن بعد dans les dernières minutes دورت لمي النثر في جال la pression. Et concernant الوقت فهمي جيت الوقت فيني؟ الوقت gérer الوقت جيريغ bien parce que déjà premier examen ني l'arabe اسمها une matière secondaire وتحوج بزاف من الوقت. D'accord. يوين كي كيعوس ندينا لا كنسيسي؟ Ouais bien, très bien, très bien, surtout chef centre قام سيسي مليح كلشي الا bien. وقلع الحيط شويه. كتاب الله ان شاء الله تجد معزز مكرم ويا petit geste. زي الشهادة مديرة النشاط الاجتماعي. Félicitations. سني les résultats déjà اثنين ونجينا روكيت بعد est-ce que نصبح كل دقيقة تحسب ما كنتش كويس est-ce que عدا الوقت نقيمو كويت واحد la famille تعوسو كويت ال site باش هذه لديا. C'est par internet زيت؟ Par internet. D'accord. Par internet. ال lycée ايه par internet نرجع لميد 4 ساعات est-ce que عدا الوقت suspense. Et le résultat متوسطة في تساوي متوسطة؟ Ouais. La moyenne متوسطة. عوسة la moyenne تنقرنت. متوسطة أكثر؟ اه. الله يبارك، donc تخمت أكثر voilà. اه. الله يبارك، mais شات كان c'est déjà suffisant الله يبارك. Normal moyenne. Moyenne. إيه سميتو واحد زيت la liste مكي مدوك اللي كيكبر ربحان؟ لا نوي كيخسران لا نوي كيربحان وي كيخسران دوسينا الكويت parce que انا علمن déjà الملاقة ذين ويا كيربحن دينا لا نفرحنا كويت c'est des moments رقيم la mémoire. Voilà. بكم bon بجاوي أسامة يصفر حيد مليح mais je suis satisfait. هو في جالس سماك ربييت الحمد لله. الحمد لله دنيني الحمد لله ما غدي الصفرح ميثنا غير صفرح حاضر رب العالمين. تسويع تاهي فين نخدم شحال هيا كوس غير دابز طوح déjà انت بدات c'est un cadeau كي غير رب العالمين نحمد نشكر فلاس نعاوني ثاني من زمر لمي ديمغور ثاني صفرحة غدي ويد ال bac un bon moyen ان شاء الله استمنى مستقبل العالي la branche العالي ان شاء الله. الحمد لله. اودنيني merci c'est gentil يعطيكم الصحة تقييم العبد لنا كيا يعطيكم الصحة. Pour la première fois le geste الحمد لله هاد لاطاس البقايث الله صفرح ما مليح مليح يعطيكم الصحة. Merci pour la visite prochaine ان شاء الله. ميرسي ان شاء الله la prochaine fois تبدا نزور. شكر la chaîne اوراس TV معنا نغدا يعطيكم الصحة مليح مليح الله بارك الله فيكم الله تصفرح ما نزه نزه. Merci pour la visite. ديما ميرسي la DAS les journalistes كي غادي visiter الناس. ميرسي في جستية ثانية خلا يمكن يعطيكم صحة.